سمجھے نا؟ من جو ہر چبرے کنا نا، منی ہبر کدی دروگ نہ آں۔ ما سجیں زندگی ءَ کسی گوں دروگ نہ بستا۔ ما ہبر کناں انچی جو مردم واقعی سمجھیں، مردم سچے۔ سمجھتے؟ ما دروگ مروگ والے نہ آں۔ تے منی کرا ہرچی کئے نندی ٹیم پاس کن بیچارہ۔ یار ماما رویں دو راستیں ہبر گوشی مارا۔ قسمے ما کدی دروگ نہ بنداں۔ ما اے چیزا نہ۔ قسم خدا ما اے چیزے بالکل ما دروگ والا مردمے نہ آں۔ باقی نو شما جو ہستے نا، ہرو برو کوچرائی، اے ماما دروگ بندی، ادا چا، ادا چا۔ ارے ظالم، ہمدا، ہمدا تو منی دیما۔ اے ڈچراں، ڈچری ما کنے، ما سیدھا براں۔ دروگ تو نہیں من بنداں قسمے، من دروگ بندوکے نہ آں، منی اصل عادت ایں۔ خالی مود مزنی ایر کتا۔ ہیں؟ شریں کار کنگا۔ اڑے شما کمے شریں کار بھی کنے، دل وش بھی۔ اے شریں کاراں، ہبرے کنے مردمانے گونا، مردمانا انچی کوئی سوج بدے۔ اب پشتے گلی زانے نا سیدوک شانے۔ زی مامو چے پیدا کن سہ چار کس بھئی انچو من لچے۔ اے ماما بس انچو کمزور ہے ما گرینی۔ جھت ما اشی، جھت ما آئی، بہت اوشتاتا ما۔ ماما، ماوا، ما گرا تو تتکے۔ اڑے قسمے ما۔ بودی تو تتکے ماما۔ ملک یلا دا ڈنگران تو کا پترتے ما ترا دی۔ ما دروگ بنداں۔ او۔ اڑے دروگ بندے ما تو۔ چیا تتکاں؟ منی بچک منا اشارہ کنگا، ما کو بری چی ہبرے ما تتکاں۔ تو اڑے چو اڑے تو۔ ترے یقین نہیں مزنی مردمانی سرا۔ من دروگ بنداں ما۔ تو اڑے بلی تو۔ شاباش ترا۔ دروگ بندی ہے کا؟ گوشدار مردا۔ دروگ بندی۔ من چاراں تی کسگا؟ منی کسگا نہ، ماما۔ صبر، صبر۔ چچو کلونٹا اجے تی کسگا۔ اچھی نہیں ہو۔ من دروگ بندی۔ گند مند نہ کنے، ہاں؟ منی پکا ہی مردمے۔ شما گند کوئی مردم منی گنا دعا سلام بھی نہ کن۔ خبردار۔ السلام علیکم۔ وعلیکم سلام، وعلیکم سلام۔ بچہ، اڑے پادا، بیا لالا، بیا ندیم، بیا با، بیا، اڑے بچہ کمی، اڑے بیا لالا، بیا، بیا، بیا نند، بیا، آستے، آستے۔ دگہ تو سنن، خیر خیریت ہے؟ شکر، شکر، تو سنن؟ شکر ہے۔ حالاں دے مرچی لیٹ ہے۔ من گو کایاں مرچی سرور جانے ما جوستے نا، کچاری کنے، گپ ترانے کنے۔ بلے، بلے۔ میں بھی ٹائم پاس بھی، سرور براتے بھی ٹائم پاس بھی۔ بالکل، بالکل صحیح، بالکل۔ گڑا لیٹ ہے، تقریباً گھنٹے تو لیٹ ہے۔ ما آئے گا، آئے گا، کمو رایا دگہ کی ملت، پرت دگہ کی ملت۔ گپ گپ ہمشی ما دا تک لیٹ بیتا نا۔ دگہ خیر خیریت ہیں؟ خیر، خیر، ٹھیک ٹھاک۔ سنن برے رایا کسے ملے تیاں چون؟ بس ہما ہبر، ہما حال، ہما احوال، درو ہما حال لگا ہیں، پرانا ہی نا۔ شرے ندیم جان تو اتکے؟ آؤ۔ ترا من دیست من یاد ہے ات۔ اچھا۔ اتے ملک جمس آباد ہے۔ اچھا۔ دا یک ٹیمے ما بس دلا چہ پروٹ منی برے چی ابرے، ما گو یار ما رواں کراچی ءَ۔ مردماں منا درو گت، بھائی مرو، بزگ بئے۔ اور درند اے، ہاں، ما گو ہچ نہیں۔ اچھا۔ اور آ دیر جنگل، ما راہ گت درتکاں۔ درتکاں بھائی ما پیدا کاں۔ واقعی دیما اتکاں، واقعی بھائی گرند گڑم، گڑم، بگر، بدار۔ گروک لگگی، اے بلائیں جمبر۔ اے ماں، چلو من گوں روگی ایں برو۔ من دراتکاں اودا چے، پیداکاں، چے جاگہ رستاں من چاراں۔ گڑم گڑم آوازیں بھئی۔ بلائیں چکے چیزے لگت منی ادا۔ لگت من شتاں چو دپکا۔ دیم میم آکا پر ما سپا کتاں۔ پاد اتکاں۔ اڑے چی؟ اڑے، بڈ منی ترے۔ قسمے۔ تو مذاق سمجھے گے؟ تو ارے ماما، چوشیں دروگ۔ قسمے، تو یقین نہ کنگے۔ تو بھی اندازہ جنے ماما انچو شاپگیں۔ انا حقیقت ہیں۔ کیا؟ آؤ، آؤ، بھئی، ما پدا چکر داں چار، اب بھئی، ملک سے بس۔ انچوشیں، انچوشیں۔ ادا اتکاں ما، بھئی، اے دیم آ دیم چاراں، بھئی، جن نے، ہچ نے، گڑا چی من لگے؟ بھئی، ما ہمدا رستاں، ہمے چیز منی بڈا لگے، بھئی، پدا ما چو دیم، اورے، ما چو چک جنا، اچکے اچکے تریم۔ ہاں بھائی، ماما چوشیں دروگ۔ ماما چوشیں اڑے دروگ۔ آ مرد نشتہ آئی، ابے دروگ لگا ترا۔ ہاں، بابا۔ قسم ہے، اڑے شمارے یقین ہے، قسم ہے، بس یہ حقیقت ہے۔ قسم ہے۔ اب بھائی، بلائیں شاپوکے دا نشتہ ہے۔ چے کناں؟ او روگی ہے، منی راہ بھی ہمشے۔ چلو دیما گراں رو۔ ابھی ناصر جان، ناصر جان، اشی ءَ گندگا وتا، ابے بینگا گوں وارینتا جوانا۔ ناصر بابا، دگہ تو وعلیکم سلام، تو سنان بابا، خیر خیریتی؟ شکر ہے۔ چی بوتا ترا؟ تو دیم the چو گتا، ما گوشتا گمز ممز ترا وارتا۔ ما یار کم میں سوچ گیا تھا کہ کجا چے برویں، ادا چے کہ اودا چے۔ ہو۔ پستا مانی۔ تو نہ پستگے، تو شریں جاگے اتکگے، تے ٹیم پاس بی۔ چون سجی روچ اے گلی ءَ پترے، اودا پترے، پائدہ نے، ادا ٹیم پاس بی۔ واہ، ادا پستے۔ سرور جان، اے مرد ءَ را اودا چی لوٹائیں؟ ہاں۔ آخر نی مرد ءَ را چی گوشے تو نندارینتا بھئی؟ گوشگی نہ یار، ٹیم پاس کنگی، ہمنی کرا اتکا ما لازم ہے، انچو راہ نہ دے خالی۔ اچھا با۔ نی گوشدار۔ اے من دست من کہانی یاد ہے۔ ما ہما ٹیم گاڑی ہلے نہ گتا، رینکلین۔ گڑا ما مین روڈ ءَ چے لوڈ کتا پیداک۔ کپڑی ءَ شتا، دو سارجن دمبا کپتا منی۔ موٹر سائیکل ءَ اسپیڈ منی دمبے۔ ما بی جت چارمی گیر برو کے شتگے۔ وہی میں سائیڈ کلاس ءَ چاراں، سارجن من یل نہ دیگا۔ یل نہ دیگا، گڑا ما چونکو ہمینگو رستہ جاگے کدو ایریں بلائیں۔ ما گاڑی گد ہمیں کدو تا۔ ماشاءاللہ۔ ہاں، ہمدا گد، یہ سارجن رو چو، کئے چو، یاری گیا کدھر؟ یہ وہ، ما سائیڈ کلاس ءَ چے چارگاں۔ ہاں، شتاں، ما جا ریوس گیر درتکاں۔ گاڑی چکرن سیدھا سبزی منڈی۔ اے بچار، اے حال ہے۔ راست گوشگے، شاپگا تو نہ۔ اچھا، اشی با۔ اشی گوش دار۔ اشی گونا ما کدی زندگی قسم ہے، یار، من دروگ بستا؟ نہیں، نہیں۔ قسم ہے، من دروگ نہ بندا۔ من کاور یک قسم دگے وار۔ ہاں؟ قسم ہے، بس، ما کوئی دروگ نہ بندا۔ ما شمے ٹیم پاس کنا۔ من چی ضرورت ہے دروگ ہے؟ ہاں؟ شاپ ہے۔ اشی یار، اشی کون یقین دلائیں؟ اے شاباش ہے سرور واقعی۔ اشی، من دروگ بندے، میں قسم ہے، یہ بھی من ازاں۔ انوگی نہیں ما شما۔ انما۔ گھوڑا۔ بس۔ ایشیں، شمے حال ایشیں، ابرے کنے شما شاپوکی، دروگ بندے، نو صبر کن۔ اے صبر، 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 صبر۔ شاباش ہے گڑا۔ نہ، نہ، صبر۔ نو چاریں باریں، مکہ کلونٹ شیا کجا چے کیسگا یا؟ کجے؟ نے وا۔ آنے نے؟ شاپوک من، ترا وچ گون نے۔ تو جیسا سی اجا چے پیدا کے۔ یار کمے، کمے کم بس یار، کمے، کمے کم، بازیں دروگے بندگا تو وت کمے نکلا۔ قسم ہے، ناصر، قسم ہے، ما دروگ والے نہ ہاں۔ ما قسم ہے، انگا دروگ بستا ہی نہ۔ دروگ بستا ہی نہ کرے۔ ہچ، ہچ۔ واقعی۔ ہاں؟ تو منا بالکل دروگ بند ظاہر کنگے۔ سمجھے؟ ارے ابا، صبر، صبر۔ گاڑی انچو تو اسٹارٹ کو، ترا خبرے شے تیل مان، مان نے، روے انچو الے نے، تیل مان نہ کنے، مرچی پنجے تیلی مان کا۔ گاڑی کئی گی؟ منی گاڑی ہے نا۔ تیل مان کنا، آپ مان کنا، ڈیزل مان کنا۔ گاڑی منی گی، ترا چی تکلیف ہے؟ ہمیں شر ابر ترا بھی تو رے۔ گاڑی منی گی یار۔ برو ابا، برو، گاڑی تئی گی، برو۔ میں ترا بھی سر کنا چی؟ نہ مہربانی، تو تیلا مہنگے، من سر کنا۔ برو۔ تیلا مہنگے، میں جیبا پیسہ ہستے۔ برو ابا، برو، برو۔ سرور ابا، نیکی زمانہ نہیں یار۔ یار تو دست نا۔ ہاں۔ شریں سوچ دے، برا لگی۔ اے براسا گوں ابر کنے، گوشی تو کمے کسانیں بند، مزنیں بند۔ شریں سرورا قسم نہ وا ہمدا۔ قسم ہے، او صحیح گوشے۔ اگا قسم بورتی شمنی جن جتگا وا۔ ہاں؟ صحیح کو تو سمجھداری کو۔ بگو۔ ہاں۔ نہ شما بگوشی، من شے گوں غلط ابر کو۔ نہ صحیح ابر کو، ہاں۔ شریں قسم نہ وا تو۔ یک روچے خبر نہیں کجا چے گاڑی دستے تھی، اڑے چیے؟ تیلی مان نے۔ اڑے گڑ تیلی مان نے، انو تر تیلے جست کو۔ من تپرے گون نہ تو چڑے دے۔ ارے، راست شریں ابرے۔ صحیح کو تو وقت صحیح یار۔ واقعی یار۔ اشکتے نا ناصر؟ قسم منی گپ درو حقیقتے نا۔ بالکل منی ہبر یکے بھی دروگ نہیں۔ قسم درو من ہرچی گوشاں من صحیح گوشگاں۔ ابا ہبرا گوشدار سرور، اکا قسم مور۔ اگر راست بھی گوشے نا، تو قسم مور، قسم جو ہستے نا، مزنے مزنے نا تباہ کن۔ یہ من ترا سمجھائینگا، ٹھیک ہے؟ قسم شریں چیزے نہ۔ صحیح ہے؟ وشے ہونا مارا۔ وشے، وشے۔ اللہ مدد۔ حاجی ثناء اللہ، منا جست کا قسم مور، قسم مزنے مزنے۔ اڑے زن من چی کو قسم و دروگ بتی دیما؟ برو، برو، مکہ کلونٹ تو کسگا کتگا۔ قسم مور۔ سرور گپ مپ جوڑ کن یار۔ اڑے ندیم۔ اچھا۔ ترا یاد ہے ملیرے کورا ہما سالی آپ یارتگا؟ ہاں۔ چونیں آپ؟ چونیں زبردستیں آپ، کور پلٹگیں۔ کور پلٹگیں۔ زندگی تو پہلا چکر ہے آپ پر۔ ہاؤ۔ ما حقیقتیں درستی برتگاں۔ اڑے، صبر ترا گوشاں۔ اڑے، ہمے نہ سائیڈا نشتگاں بزگیں سندھی مندی، شہنے گود، پاس، ڈنگر، دار، درو ہمے آپا، بلے آ آپ نہ ات نا۔ اے یک مزنیں کٹگے۔ ما یکے کشتا، ہما کٹگے مزنیں ہمودا اے کمباتیں یک گاڑی والے نزاں۔ رو رینکے بجائے کونچگا ہمے کٹگا کونچی۔ سمجھے نا؟ اے ہمودا پرشی، ہمشی آپ نو روگاں بھئی، مردماں برگاں، پر کنگاں، ورگاں، اے ہاں مردمانی چلا ہور ہیں اور کورا آپ ہے۔ اچھا۔ اے شمارا یاد ہے؟ شمے گونا کسی ہبر بھی نہ کتا؟ شاباش گڑا۔ منی جندا منی، ما انچو پاد ایر کو، ما خبر نے، پاد شتر۔ آپا من بو بھائی گپڑیا، تو سادے دور دے، آئی دارے دور داں۔ یکے من دستا گوں گتا، بڑا کواری من کش دگے آپا چی۔ مزنی تیزیں آپے، مزنی، ترا یاد ہے نا با؟ منا یاد ہے۔ قسمے؟ ہاں؟ قسمے ما وت چماں دیستا۔ بگو۔ قسمے ما ہمے وتی حقیقتیں چماں دیستا۔ اچھا۔ گڑا ندیم، قسمے ما بالکل منی جندے، یہ درو منی دیستگیں کاراں، قسمے۔ شاباش، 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 شاباش۔ سب بچے مل کے بولو گڑم۔ ارے ندیم۔ نہ، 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 ماما۔ ترا شاباش ہے یار، ترا بھی مستر یقین نہیں۔ نہ، ماما سرور، مکہ کلونٹ آئینی اوکا کسگا نہیں، تئی کسگ تو زیادہ پورے مکہ کلونٹا چی ماما۔ شاباش، شاباش۔ من خبر ات تو منی گونا سچائی نہ کنے۔ نہ ماما، زہر اے گپ بالکل بھی ماتا نہ گوشے اے چیزا۔ تئی خیال ما دروگ بندگا؟ نہ، نہ، ماما۔ قسم دروگ نہ۔ نہ بابا، ما ترا کدی گو۔ ندیم۔ ہاں بھائی۔ بھائی، دے مردم کسے سر یقین نہ کنا۔ ہاں بھائی۔ بلے تو بھی جو بارے چون منی۔ ہمشے، شے، گوشتوں، مگو پٹرول کٹا۔ ہاں۔ ہاں، ابر و نزوراں۔ ہاں۔ برو نا۔ ماما، پٹرول اللہ شکر فل ہے ٹینکی، ان کے پیسہ سے پٹرول فل ہے۔ اصل گپ ہمیش کہ ہاں سر، پٹرول اللہ شکر ٹینکی فل ہے، اودا تی بچک سیریس ہے۔ جی؟ تی بچک اودا سیریس ہے، ٹرک والا جتا، ٹرک والا شتا روڈا۔ اور رگو ہمیں قسم وارے دا نندے، قسم وارے دروگ بندے، ہر ٹائم ہمیں یکی دروگا نہ بندے تو کدی آئی گنا دروگ بند، کدی آئی گنا دروگ بند۔ اشی قسمانا مور نا۔ ہمیں ترا قسمانا سچے گتا۔ ہر ٹائم تو قسم وارے۔ تو انگا وار قسم۔ انگا بور۔ نی نہ ورو قسم یار۔ بس منا خبر نہ قسم چوکا مردم۔ منا یہ خبر بوتے وہ قسم نہ وارتگا یار۔ بس قسم نہ ورن، ما باز قسم ہو، بس وہ قسم دس قسم مذاق نہیں یار۔ ہر چی قسم ہچکو ہچکو ابرا قسم نی منا بس ما قسم نہ ورا نصیب یار۔ نہ ورا ما قسم۔ نی براساں، یا شما دست نہ منی یار۔ قسم بیکار چیزے، قسم ورگ مذاق نہ، ہاں، چا منی بچکے ہاں، وہ تو کپتا ہے۔ شما وت گندگے نا۔ نی قسم بھئی، شما کسی بھی مورے، من چے بلے کس بھی مورے، قسم شرے چیزے نہیں ہے۔ برے من بر یار، میں چکا چاراں یار۔